اللہ وبحمدہ سبحان اللہ وبحمدہ اتھی ہن چھو آمت حدیثن مز سبحان اللہ وبحمدہ یہ ہن چھو آمت حدیثن مز اگر وقف کرو بہتر تو افضل گو سبحان اللہ وبحمدہ اتنی چھو وقف کرن وبحمدہ بہتر تو افضل چھو اگر گرامٹیکلی وچھو تیل چھو سبحان اللہ وبحمدہ اتنس وقف کرو اور وبحمدہ چھن پڑھن تیل بہتر تو افضل چھو یہ سبحان اللہ وبحمدہ اے رب اے عرش والے آگا مگر کتھ پٹھن چھ پڑھن اعتراف چھ کرن یہ گھ عظمت آسن اللہ تعالی سن یہ گھ اللہ تعالی سن کبریائی آسن اللہ تعالی سن بجر آسن اللہ تعالی سن تھزر آسن مد نظر ام پت پن گناہ بروہ کن انن ام پت پن خطا پن لغزش پن مسائی پن مشکلات بروٹ کن انن یل امی نیت سان امی انداز منگک اللہ تعالی ضرور کری عطا سو چیز یمک سے وعدہ کری محمد عربین علیہ الصلات فرمک سبحان اللہ و بحمد یس مسلمان اس شامنس ہتی لٹ پڑی اور صبحن پڑی ہتی لٹ مئت مر فرمک یس صبحن ہتی لٹ پڑی شامنس ہتی لٹ پڑی اگر سمندر کس پسس برابر تہ گناہ سری کرس معاف حضرت اللہ جل شانہ جل جلالہ تُہ وچھو کچھ عظیم ذکر چھ سبحان اللہ و بحمد ہلکہ زبان پہ ہلکہ الفاظ ہلکہ مگر انعام چھس تیوت انسان ہیکن تصورس مز کرت سبحان اللہ و بحمد پاک تو منزہ چھکے ربا اے عرش والے آگا ہر کن عیب نش چھک پاک ہر کن کمزوری نش چھک پاک و بحمد لا تعداد حمد آسن چانس ذات مبارک آس کن چھک حمدن ہند مستحق چھک تعریفن ہند مستحق چھک ہر کن خالق تو مالک میون اے رب چی یوت پزن حمد کرن سبحان اللہ و بحمد یہ دعا صبحن ہتی لٹ شامنس ہتی لٹ فرموک بیس حدیثس من محمد عربین علیہ الصلات والسلام یس مسلمان صبحن ہتی لٹ پڑی شامنس ہتی لٹ پڑی ام کھوت افضل ترین عمل ہیکن قیامتس مز کہ انت ام کھوت افضل ترین ہیکن کہ تہ عمل پیش کرت اللہ تعالی سن بندہ الا یس مسلمان زیادہ پڑی ام کھوت یس مسلمان یہ عمل کر مگر زیادہ کر کم سے کم چھ متعین کورمت محمد عربین علیہ الصلات والسلام صبحن ہتی لٹ اور شامنس ہتی لٹ